سنڌ هاڪي ايسوسيئيشن جي سهڪار سان حيدرآباد ڊسٽرڪٽ هاڪي ايسوسيئيشن جي ميزباني هيٺ حيدرآباد ۾ سنڌ ۾ جيڪا هاڪي راند کي بحالي ۽ ان کي هٿي جيڪا وٺرائي آهي ان حوالي سان اڄ هتي حيدرآباد ۾ هڪ تقريب منعقد ڪئي وئي آهي جنهن ۾ قومي اسيمبلي جي member Syeda Sheela Raza, mayor Hyderabad Kashif Shoro, deputy commissioner Zain ul Abidin Memon سميت سنڌ هاڪي ايسوسيئيشن جو جيڪو وائيس چيئرمين آهي امتياز شاهه سميت ٻيا مختلف ضلعن جا هاڪي راند جا جيڪي اڳوڻا رانديگر توڙي آفيشلز جيڪي آهن اهي وڏي انگ ۾ موجود آهن. اس ليے ڪيا گيا هي ڪه هماري سنڌ ڪي بچي شديد نظر انداز هين 18 20 سال سي هماري سنڌ ڪو هاڪي ۾ شديد نظر انداز ڪيا گيا هي اور ظلم يه هي ڪه پيرلل آرگنائيزيشنز اليگلي ايڪ ايڪ ڪمري ۾ بنائي گئي هين ان ڪي پاس پليئرز نهين هين وو ڪسي ڪو بهي ڪٽ پهنا ڪي کڙا ڪر ديتي هين نيشنل گيمز ۾ جو ٽيم کيلي اس ڪو نظر انداز ڪر ڪي ابهي جو گيمز هئي اس ۾ ان ڪو نهين انڊر 18 ڪي جو نيشنل گيمز هئي انهين نهين بلايا گيا تو جب وو ساري فيل هو گئي تو ايڪ اوپن ٽرائل ڪيا گيا جس ۾ هماري حيدرآباد ڪا ايڪ بچه فيضان سليڪٽ هوا تو هم يه بتانا چاه رهي هين لوگون ڪو اپني بچون ڪو هم هاڪي ڊسٽريبيوٽ ڪرڪي ڪي جي پاڪستان ني جب جب دنيا ۾ هاڪي ۾ فتح ڪي جهنڊي گاڙي هين اس ۾ جب تڪ سنڌ ڪي کلاڙي نهين هونگي نهين هوگا تو يه ايڪ فيضان نهين هماري پاس بهت فيضان هين آپ جو بهي هاڪي ڪي اس وقت ديک رهي هين واني صاحب سب لوگ ان ڪو مين ڪهونگي ڪي آپ جو هين يه اليگل پيرلل آرگنائيزيشن ڪي پاس نهين آئي آپ ڪو پتا هي اوريجنل ڪون هي هماري پاس آئيي هم آپ ڪو بچي دينگي اور اس طرح سي هم چاهتي هين پهلي پاڪستان ڪي تاريخ ۾ گرلز ۾ هم ني سب جگه هاڪي اسٽڪس اور بال ڊسٽريبيوٽ ڪيي ٿي اب ڪي دفعه هم بوائز ۾ ڪر رهي هين. اسان ان گرائونڊن جي رونقون بحال ڪري اچي رهيا آهيون. ڪجهه پارڪ ٺاهيا اٿئون، ان ۾ واڪ ٽريڪ ٺاهيا اٿئون، ڪجهه گرائونڊ ٺاهيا اٿئون ۽ ان ۾ پراپر ڪرڪيٽ گرائونڊ نياز اسٽيڊيم جي رونق بحال ڪري آياسين. هي ڏسو نه هي نوجوان انڊر 18 ۾ حيدرآباد جو شامل ٿيو آهي ته ائين ئي حيدرآباد جا پليئرس ڪرڪيٽ ۾ به شامل ٿيا جن پوري دنيا ۾ وڃي اسان جي ملڪ جو نالو روشن ڪيو. اهڙي طرح اسان هتان ٻين پليئرس کي به انشاء الله اسين موقعو ڏيارينداسين ته جيئن اهي هاڪي ۾ ڪرڪيٽ ۾ ۽ ٻيا جيڪي به اهڙيون گيمس آهن انهن سڀني ۾ پنهنجو پاڻ کي مڃرائڻ لاء ۽ اسان جي شهر ۾ تمام گهڻو ٽيلنٽ آهي تمام نوجوان جيڪي راندين ۾ دلچسپي ٿا رکن انهن کي موقعا فراهم ڪريون گرائونڊ جي رونق بحال ڪري اچون ته جيئن اڳيان وڌي ڪري ملڪ جو نالو روشن ڪن. هينئر توهان ڏسندو تقريبن هر گيم ۾ هڪڙي پيرل باڊي باڊي اچي ويو اهي پيرل باڊي جيڪو نه جيڪو ٿيو آهي ان جي ڪري سسٽم خراب ٿيو آهي هر گيم ۾ توهان ڏسو ٻه ٻه ٽي ٽي تنظيمون ٺهي پيون آهن ان کي منظم ٿيڻ جو الاهي ضروري آهي ۽ ٻيو جيڪو ٽيلنٽ جو جيڪو فقدان ٿيو مون پنهنجي اسپيچ ۾ به چيو ته اڳي اسان جي وقت ۾ جڏهن اسين پڙهندا هئاسين تڏهن اسپورٽس مينڊيٽري هو ڪو نه ڪو کيڏڻ سو هاڻ ختم ٿي ويو آهي. ضلعي انتظاميا طرفان حيدرآباد سميت مختلف علائقن ۾ هاڪي جا ايونٽ ڪرائڻ جو پڻ اعلان ڪيو آهي گڏوگڏ ميئر حيدرآباد پڻ اهو اعلان ڪيو آهي ته هاڪي جا جيڪي گرائونڊ آهن يا اسپورٽ جا جيڪي به گرائونڊ آهن ان جي بحالي لاء وڌيڪ قدم کنيا ويندا ڪئميرا مين تيمور بلوچ سان گڏ ڪامران سهتو ڌرتي ٽي وي نيوز حيدرآباد.